Don't be stupid. لا تكن غبيا. لا تكن غبيا. لا تكن غبيا. Don't be shy. لا تخجل. لا تخجل. لا تخجل. I live here. أنا أعيش هنا. أنا أعيش هنا. أنا أعيش هنا. I live alone. أعيش وحيدا. أعيش وحيدا. أعيش وحيدا. We live here. نحن نعيش هنا. نحن نعيش هنا. نحن نعيش هنا. I live in town. أنا أعيش في المدينة. أنا أعيش في المدينة. أنا أعيش في المدينة. Who lives here? من يعيش هنا؟ من يعيش هنا؟ من يعيش هنا؟ I live here now. أنا أعيش هنا الآن. أنا أعيش هنا الآن. أنا أعيش هنا الآن. Do you live here? هل تسكن هنا؟ هل تسكن هنا؟ هل تسكن هنا؟ I don't live here. أنا لا أعيش هنا. أنا لا أعيش هنا. أنا لا أعيش هنا. No one lives here. لا أحد يعيش هنا. لا أحد يعيش هنا. لا أحد يعيش هنا. Where do you live? أين تعيش؟ أين تعيش؟ أين تعيش؟ We don't live here. نحن لا نعيش هنا. نحن لا نعيش هنا. نحن لا نعيش هنا. We live over there. نحن نعيش هناك. نحن نعيش هناك. نحن نعيش هناك.
I live in this area. أعيش في هذه المنطقة. أعيش في هذه المنطقة. أعيش في هذه المنطقة